بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں امید کرنا تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ میری دلی دعا ہے تساں جتھ وسو خوش وسو۔ دوستو، الحمدللہ اڄ میں خوش وی ہاں تے ناخوش وی ہاں۔ خوش اس واسطے ہاں کیونکہ میں نانی گھر پیا وینا، تے ناخوش اس واسطے ہاں کیونکہ میری تھوڑی جہی طبیعت اپسیٹ ہے۔ تے دوستو، ہک ٻئی خوشخبری دی ڳالھ ہے، پاکستان سپر لیگ سٹارٹ تھیندی پئی ہے، جیکوں اساں پی ایس ایل آہدے ہیں۔ پی ایس ایل دے وچ تہاݙی فیورٹ ٹیم کیڑھی ہے؟ تساں فیورٹ ٹیم دا ناں کمنٹ باکس وچ میکوں ضرور ݙسݨے۔ تے ہݨ میں جناب ویندا پیاں نانی گھر الحمدللہ۔ تے سب توں پہلے اپݨے ماموں جی دو فون کرینا تے تہاکوں میں ساریاں کوں ݙکھینا کہ میݙے مامے دا دل کے جیݙا ہے۔ میݙا جیڑھا وݙا وݙا ماما ہے، اوندا ناں عابد حسین ہے ماشاءاللہ۔ تے انہاں دو میں کال کرینا، انہاں کوں آہداں اڄ میں تہاݙے گھر آندا پیاں تے میکوں کیا کھویسو؟ تے میں رابطہ کرینا، جیڑھا او میں آکھیا میݙا قدر کریندن فون اچ۔ تاں مامے جی دو کال پمکینی ہے، ݙیہدے ہیں ماما اوں آکھے کیا آہدا ہے۔ 447089۔ اے سائیں مامے دو کال ویسی تہاݙے سامݨے۔ حکومت پاکستان نے ملک بھر میں کرونا وائرس ویکسین کی مرحلہ وار فراہمی شروع کر دی ہے۔ سب سے پہلے فرنٹ لائن ہیلتھ ورکرز کو یہ ویکسین فراہم کی جا رہی ہے۔ ویکسین کے ساتھ ساتھ وائرس سے بچاؤ کی تدابیر جاری رکھنا بھی بے حد ضروری ہے۔ آپ سے گزارش ہے کہ گھر سے باہر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، خیر ہے، ٹھیک ٹھاک، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ اچھا ماموں جی، کتھے ہو؟ تے گھر۔ گھر ہی وے؟ ہاں۔ اڄ منڈی تے کنا وے ڳئے؟ کوئی نہ۔ اچھا، کیا جمعے منڈی ہوندی ہے؟ نہ، ہفتے ہوندی ہے، اتوار ہوندی ہے، جمعے تے کوٹ ادو ہوندی ہے، ہفتے اتوار ملتان ہوندی ہے۔ اچھا اچھا، میں آکھے ماما شاید منڈی تے ڳیا ودا ہے۔ چلو اچھا، ہݨ میں آندا پیا تہاݙے گھر۔ ہاں۔ تے میری کیا خاطر تواضع کریسو؟ کیا کریسو؟ روٹی کھاسو کوئی۔ روٹی ہوٹل تے یا گھر؟ گھر جو کھڑے ہیں، گھر کھاسو۔ اچھا چلو ماما، مہربانی تہاݙا، دل ݙیہدا پیا میں، ویڈیو بݨیندا کھڑا میں تے میں آندا پیا اݙہیں۔ تے ولا جیڑھی میری خاطر تواضع ہے والوں ہے کہ عوام کوں ݙکھینے جو بھئی ساݙے نانکے ساݙی کیا خاطر تواضع کرن۔ ٹھیک ہے، ککڑی شکڑی ہی وے یا مر ڳئن؟ ککڑی ودن۔ اچھا اچھا، تے مہربانی۔ صدقے تھیواں مامے جی دا، تساں دل ݙیکھ گھدا ہے، میکوں کمنٹ ہے تساں ضرور ݙسݨا ہے، میݙے مامے دا دل چھوٹا ہے چاہے وݙا ہے۔ ویسے ماما میݙا ہے وپاری، تے اڄ پتہ نہیں اوں آکھیا مٹھیاں مٹھیاں ڳالھیں پتہ نہیں کیویں کیجنس۔ تاں ہݨ تہاݙا ٹائم ویسٹ نہیں سے کریندے۔ جیں دوست بھائی ساݙی بھیݨ حالی تک میرے چینل خان لالا پروڈکشن کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر ݙیوے تے نال گھنٹی دا بٹن وی دبا ݙیوے۔ ہݨ ڄلدے ہیں نانی گھر، تہاکوں نانی نال وی ملوینے ہیں تے مامے وپاری نال وی ملوینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملیر، کیا حال ہیں؟ ٹھیک ہے؟ اچھا، پاݨی لئی کھڑا ویں؟ اچھا، پلیٹاں دے بور چلدا پئے؟ اچھا، رڑھ چوکھی رہ ڳئی ہے؟ رڑھ پیچ ڳئی ہے۔ پیچ ڳئی ہے؟ کیا وجہ، اڄ الیاس کیݙے لنگھ ڳئے؟ او کالج۔ کالج؟ تے توں پڑھائی چھوڑی کھڑا ہے؟ کائے نہ۔ تباہ تھیویں، پڑھیا کر۔ پڑھائی کولوں بغیر کشے کائنی، ٹھیک ہے؟ ہاں۔ ماما گھر ہے؟ گھر ودا ہے۔ نانی گھر ہے؟ نانا گھر ہے؟ نانا ہی گھر ہے؟ اوئے ہوئے ہوئے۔ تیں نال ویسے کریندے زیادتی ہن، تیکوں آہدن پاݨی لا، ایویں نا؟ اچھا، چلو تیرا ناں کیا وے؟ سجاد۔ ہاں، سجاد ہے۔ دوستو، میکوں تاں پتہ ہا، میں تہاݙے واسطے پچھیا ہے۔ کیا ناں ہے تیݙا؟ سجاد۔ ابے دا پتر ہے اماں دا؟ ابے دا۔ کیندا؟ ابے دا۔ ابے دا؟ اڳے الیاس کولوں چھوٹے لا پچھدے ہاسے، کیندا پتر ہے؟ آہدا ابے دا، نہ پتہ لڳدا عابد دا، نہ پتہ لڳدا ابے دا۔ ٹھیک ہے، بائے بائے کر، ہتھ لا۔ ٹھیک ہے، بائے۔ ہاں، بائے بائے۔ میں وینا ول ذرا تیݙے ابے دا دل ݙیہداں اڄ، ہیں؟ ٹھیک ہے۔ دوستو، میرا چھوٹا ملیر ہا، ایندے نال وݙا ظلم کریندن۔ ہک میرا چھوٹا ماما صابر خان تے ہک اے گودا، اے ݙوہیں کم نال بھڑدن تے الیاس تے میرا وݙا ماما تاں اصلوں کم دے نیڑے ویندے نی۔ اے پاݨی پلیٹاں دا ہے۔ اے ماشاءاللہ۔ دوستو، میں تہاکوں ملیر خان نال ملوائے تے ہݨ اتھاں ٻہوں وݙی ہستی آ ڳئی ہے، جیندے واسطے میݙے دل اچ تمنا ہئی کہ میں اوکوں ملݨ پیا وینا۔ السلام علیکم۔ خیر ہے اماں، ٹھیک ہیں؟ ݙاڈھی ٹھیک ہیں؟ ہاں۔ خوش ہیں؟ تکڑی ہیں؟ ہاں، بھئی تکڑی ہاں۔ میں تیݙو آندا پیا ہمی تے توں اتھاں خیر نال آئی ودی؟ میں آئی ودی اپݨی پائی آ ݙیکھݨ، گاجراں، تھوم۔ اچھا، اچھا۔ چلو، ہݨ گھر ڄلوں نا؟ ڄل۔ چلو، میرے نال ڄلسیں یا نانے دا انتظار کریسیں؟ نانا مردا ٻیٹھے اتے نیل تاں ݙیندے پن مال کوں۔ اچھا، اچھا۔ ہݨ وی، حالی وی میرے نانے کوں کم ݙسینی ہے کیا؟ میں کائیں ݙسیا، پتر ݙسیندن۔ پتر ݙسیندن؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے نانے کول تاں میں جݙݨ پچھدا آہدے میں خوشی نال کرینا، ورزش تھیندی ہے ٻچہ۔ ایویں؟ توں کو آکھیا کر، ہݨ ٻڈھا تھی ڳئے، ہݨ میں کم آہدی ہاں۔ ہاں، توں ماشاءاللہ تکڑی بھڄدا ہے۔ بھڄدا ہے؟ ہاں، اواں تے کڈھاں اے کراں۔ نہیں، توں ماشاءاللہ ہݨ تکڑی ودی ہیں تے میں کہانی ہاں، توں کو آکھیا کر نا، کم نہ کرے۔ میں آہدی ہاں۔ ہاں، ٻڈھیپے اچ بندے میں آہدی ہاں، میں یا ترائے ڳئیاں، انہاں کوں پاݨی پلا، ٹوکا وقت گھت، کیا ڳئے۔ او نہیں، بھڄدا ہے، پتراں ہمیشہ، ہمیشہ جوان رناں کوں کم ݙسیندن۔ کل سارا مار بھڄدا رہ ڳئے، ڳئیں ٻڈھیاں کھڑیاں ہن، پچھ مار ڳئے۔ چاہ دا پیالہ ہک دفعہ پیتے، سونا دا میں کائنی ملی۔ اچھا، نہیں، ہمیشہ جوان ایہا رناں مرد ہے او۔ ہمیشہ جوان رناں کم ݙسیندن، توں گودی بݨی کھڑی ہیں۔ میں کائیں ݙسینی، میرے کول کم تھی نہیں، والا کی ترے ڳئیں پاݨی پلا والا۔ ہاں، میرے کول نہیں کھل جاندا، میں ݙردی ہم۔ ݙردی ہے؟ ہاں۔ اے چھوٹی وݙی نانے کولوں؟ چھوٹی۔ چھوٹی۔ 3 سال چھوٹی ہاں۔ اچھا، اچھا، ایندا مطلب ہے نانی ساݙی اڄ سرخی لائی ودی کیا؟ ہاں۔ سوہݨی لڳدی کھڑی ہے۔ دوستو، نانی جی نال گپ شپ دا سلسلہ جاری رہسی، مزید وی گپ شپ کرینے۔ ہݨ ڄلدے ہیں گھر، ݙیہدے ہیں نانا تے ماما کتھاں ہن تے نانی دی خاطر تواضع وی تہاکوں ݙکھینے۔ ساݙے نال رہسو، ویڈیو کوں لائک کرو چا یار۔ نانی جی دا ماشاءاللہ تہاکوں مٹھیاں مٹھیاں میں ڳالھیں سݨوین۔ ہݨ نانی جی دے گھر ڄلدے ہیں، ݙیہدے ہیں نانی جی ساݙی کیا خاطر تواضع کریندی ہے۔ نانی جی ٻڈھا بندہ ہے، او ذرا پچھوں آندی پئی ہے۔ تے ہک ٻئی ڳالھ ہے، نانی جی اپݨے گھر ہک ٻہوں وݙی شے لوائی پئی، او وی میں تہاکوں ضرور ݙکھینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے نانا، ٹھیک ہو، خوش ہو؟ جی، وطن خیر ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لڳدے کم نال بھڑدے پئے ہو۔ کم نہیں، کم نہیں کرنا، اچھا، اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ سوہݨے لڳدے کھڑے ہو۔ بھاویں فلٹر پمکائی کھڑا۔ ہاں۔ ماما وی پروں ٻیٹھا ایویں تاں۔ ہاں، ٻیٹھا۔ ماشاءاللہ، نانی ڳالھی کھڑا میں سݨیا اڄ۔ کہاں اتھائیں ہے نانی؟ اتھائیں؟ ڳلے نا۔ ہائے۔ ڳلے نا۔ نانی ڳلے نال والا بندہ۔ ٻڈھیپے نال محبت ودھدی ہے، گھٹدی ہے؟ ہاں، میں ودھے یا گھٹے زندگی تے بسر کرݨی ہے۔ ہاں۔ ایویں ڳالھ ہے، ایویں ڳالھ ہے۔ اڄ کل میں سݨیا کوئی نانی کمپیوٹر شمپیوٹر لوائی پیا اپݨے گھر۔ ہاں، کمپیوٹر دی کوئی تھوڑ ہے۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک ہے۔ ایݙو سائیں میݙا ماما کھڑا ہے۔ ماما کوئی دوائی وغیرہ چائی ویندا ہے، ݙٹھے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڄ ماشاءاللہ ڈیڈھ شیڈ وی ودھائی کھڑے ہو، خیر تاں ہے؟ اچھی کھول آ۔ ماما، اے کیڑھی شے چائی ویندے ہو نال اچ؟ اے دوائی ہے نیلزان، ݙنگراں کوں کیڑے مارݨ آلی۔ اچھا، نیلزان۔ نیلزان۔ کوئی ویڈیو وغیرہ ݙیہدے پئے ہوون بھرا، مطلب جیڑھے مال وی رکھدے ہوون، تاں او نیلزان وغیرہ ݙے سڳدے نی وے؟ نہ، نہ۔ اچھا، اے کیڑے مطلب مال موٹا وی تھیندا ایندے نال، میں سݨیا۔ مال دی صحت بݨدی ہے، اندر دے جراثیم ختم تھی ویندن۔ اچھا۔ کیڑے مر ویندن۔ اچھا۔ ول غذا جیڑھا ہوندا ہے پورا پورا لڳدا ہے۔ اچھا، اچھا، چلو۔ اے سائیں میکوں لڳدا ہے وچھی ہے، وچھا ہے ماما؟ وچھی ہے۔ وچھی ہے، اے کمزور ہے ذرا، تہوں ماما ایکوں پیا ݙیندا ہے۔ اے ݙٹھا وے؟ پکڑیں، پکڑیں ویندی ہے۔ اے ڳاں لتاں تاں نہیں مریندی؟ کوئی نہیں مریندی، تلے ٻہہ ونڄ۔ اچھا، واہ، واہ۔ اچھا نانا، اڄ تساں میکوں لڳدا ہے تھکے ٻیٹھے ہو، تساں ساکوں بے شک نعت نہ سݨاؤ، کیونکہ اتھاں زور لاوݨا پوندا نا، کافی محنت لڳدی، سٹرگل لڳدی ہے۔ تے تساں ایں کرو، ساکوں کوئی قصہ چا سݨاؤ، کوئی پراݨے ویلے دا کوئی واقعہ چا سݨاؤ، کشے سݨاؤ چا، تاکہ ݙیکھݨ والے خوش تھی ونڄن۔ نانا، بسم اللہ کریسو۔ کیا سݨیندے پئے ہو؟ پراݨے وقت دا بادشاہ، ڄٹاکا۔ ڄٹاکا، جٹ ہاں۔ کھوہ جو ویندے ہن، ݙاند ویندے ہن، اوں والے ڳالھ سݨا۔ واہ، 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 واہ۔ او دوائی گھنݨ آئی ودی ہے۔ واہ، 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 واہ۔ او ڄٹ وت شودے جوڑا جتا تے کر کے کئی تدبیر۔ اوئے۔ کانجن منا مست موالی اتے گادھی نال وکیل۔ اوئے۔ بھر جل ٻکرا ایویں ملدے، جیویں جان جگر وچ تیر اے۔ اوئے۔ ار تے کبے ایویں ملدے، جیویں بھیݨ کوں ملدا ویر۔ واہ، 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 واہ۔ لٹھ وت شودی ایویں لیٹے، جیویں لیٹے سیجھ تے ہیر اے۔ واہ، واہ۔ لوٹیاں دے ڳل جیوڑیاں ایویں، جیویں ڳل معشوق زنجیر۔ اوئے، واہ، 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 واہ۔ پاڑچھ اچ پاݨی ایویں ڈھاندا، جیویں ڈھاندے تخت وزیر۔ اوئے۔ نثار اچ پاݨی ایویں وہندا، جیویں وہندن اکھیں وچوں نیر۔ واہ، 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 واہ۔ کھال اچ پاݨی ایویں ملڑیندا، جیویں مٹیاں ملڑیجن کھیرے۔ ہائے۔ ال وچ پاݨی ایویں ٹردا، جیویں ساوݨ ماہ دی سیڑھ۔ واہ، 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 واہ۔ کیار اچ پاݨی ایویں پھردا، ہائے، جیویں در در پھرے فقیر۔ واہ، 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 ماما، نہ، نہ، واہ، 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 مزہ آ ڳئے، ماشاءاللہ، مزہ آ ڳئے۔ اچھا نانی، ہک سوال ہے۔ ہاں۔ نانا سوہݨا ہے یا توں سوہݨی؟ اوئے۔ اوہو سوہݨا ہے، جوان ہے، متر میں تاں، میں ٻڈھی تھی ڳیا۔ نہ، نہ، ایݙے منہ کیوں کریندے ہو چا، جیلے محبت دی ڳالھ آ۔ ہاں، کال سے منہ۔ ایا بھائی، منہ خبر دھوتا میں کہ نماز تاں پڑھی میں۔ نہ، نہ، اݙے ݙیکھی، اچھا، فوٹو تیرا کیویں آندا پئے؟ آندا پئے صاف کائنا ہے؟ پتہ نہیں کتھاں آندا پئے، میں کہݨ دا۔ میں تاں کہݨ دا۔ اچھا نانا، تہاکوں مل کے ٻہوں ہی خوشی تھئی ہے تے دل خوش ساݙا وی تھی ڳئے، پردیشیاں دا وی تھی ڳیا ہوسی۔ ہݨ ڄلدے ہیں، پتہ کریندے ہیں کوئی نانی چاہ انڈا ساݙے واسطے ابالے کونا۔ اچھا، اللہ رحم اللہ تے ونڄ ڄلو۔ ہاں، تساں ڄلدے ہو چاہ پیوݨ؟ آپ ڄلسوں نہ پیسوں، تیرے بعد بس پی گھنسوں، اڄ تاں پی گھنسوں، راڄ کے۔ دوستو، الحمدللہ نانی گھر آئے ہیں تے نانی ساݙے واسطے اوں آکھے دیسی انڈا ابلوا آئی ہے تے اوں آکھے نال چاہ دا کپ وی ہے۔ اے چھے نانکے اللہ پاک ہر کہیں کوں ݙیوے۔ ہک گھٹ چاہ دا تے اوں آکھے ہک چک انڈے دا۔ ہاں، ایہو۔ ٹھیک ہے اماں، ماشاءاللہ۔ ہاں۔ ہاں، میں گھر وینا، ابو جی دی کال آئی پئی ہے۔ ٹھیک ہے، دعا کیتی کر، اللہ پاک ہر مسلمان، ہاں، اللہ پاک ہر مسلمان کوں کامیاب کرے۔ ٹھیک ہے اماں؟ ہاں، اللہ تیکوں کامیاب کر ݙتے۔ آمین، آمین۔ ہاں، کر اے ݙتے اس تے حالی کامیابی کوں وی دیر ہے مزید۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ اے دوستو، ماشاءاللہ میݙا بہت ہی پیارا ملیر الیاس خان، ماشاءاللہ ٻہوں ہی اچھے انسان ہن۔ کتنی کلاس اچ ہو ادا؟ Third year. Third year, ماشاءاللہ۔ کیا کریندے پئے ہو؟ ڈپلوما وغیرہ یا؟ نہیں۔ ہاں۔ ICS۔ ICS، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈگری کالج ہے؟ جی۔ چلو، ماشاءاللہ۔ اچھا، میکوں ہݨ اجازتاں ݙیسو، میں ول گھر وینا۔ ٹھیک ہے، اوکے۔ دوستو، اے ہیوے نانی جی the computer جیڑھا تہاکوں میں ݙکھاوݨا بھل ڳیا ہم۔ ہݨ دوستو، ماشاءاللہ، جیڑھے رستے نال میں ڳیا ہم، اوں رستے نال ولا واپسی ولیا آنا۔ اڄ نانی گھر ڳیا، ماشاءاللہ، نانی جی ہوݨی میݙی ٻہوں زیادہ خاطر تواضع کیتی ہے۔ کھاݨے وغیرہ دی تاں طلب میکوں ہئی کائنا۔ اوندی وجہ اے ہے کہ تہاکوں میں پہلے ویڈیو دی سٹارٹنگ اچ ݙسے، میݙی مطلب طبیعت اپ سیٹ ہے۔ تے کھاݨا وغیرہ میکوں اگر مطلب کھلیندے سہی ول وی میں نہ کھاواں ہا، کیونکہ ذرا طبیعت دی چس کائنی۔ دعا کرو اللہ پاک میکوں سوہݨی صحت ݙیوے۔ انہاں بھراواں کوں وی میں دعا کریساں جیڑھے میݙیاں ویڈیوز ݙیہدن تے ریگولر ایں ٹائم ہی ݙیہدے ٻیٹھن، تاں اللہ پاک انہاں کوں وی سوہݨی صحت ݙیوے۔ تاں ہݨ ڄلدے ہیں گھر۔ تے میں امید کرنا اڄ دی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر میݙی ویڈیو چنڳی لڳے تاں میݙے چینل کوں وی ضرور سبسکرائب کریسو۔ Thank you so much، بہت سارا پیار۔ ویڈیوز جیویں فل واچ کریندے ہو اونویں کیتیاں کرو۔ تہاݙا بہت شکریہ۔ اللہ حافظ۔